عرض سئیں، آکھیس دل دے اندروں نواں نظارہ ہے۔ سجھ کوں آکھو سجاک تھی پووے، میݙی دھرتی تے گھپ اندھارا ہے۔ جلدی گھنو حساب سمہݨے میں، اے فرشتو میکوں جڳارا ہے۔ کئیں کوں دنیا تے ݙکھ سݨاواں، میں جئیں کوں ݙیکھاں اوہو ݙکھارا ہے۔ اوندے رستے دی دھوڑ کھا آئے ہیں، اڄ طبیعت دا کجھ گزارا ہے۔ اوندے رستے دی دھوڑ کھا آئے ہیں، اڄ طبیعت دا کجھ گزارا ہے۔ نہ ولݨ دے ݙیہاڑ کتنے ہن، نہ ولݨ دے ݙیہاڑ کتنے ہن، ہاں تے مونجھیں دے بار کتنے ہن۔ ساݙی گردن نویج ڳئی ہے سئیں، ݙس غلامی دے ہار کتنے ہن۔ ساݙی گردن نویج ڳئی ہے سئیں، ݙس غلامی دے ہار کتنے ہن۔ اپݨی واری دا لوک پچھدن بس، اپݨی واری دا لوک پچھدے ہن بس، اے نی پچھدے جو دار کتنے ہن۔ اے تاں او ہن جنہیں سامݨے ماریے، پتہ ہے کندھڑی دے پار کتنے ہن۔ توں میݙے نال کیوں نوھی الیندا، توں میݙے نال کیوں نوھی الیندا، ٻول تیݙے ادھار کتنے ہن۔ موت کتنا سکون ݙیندی ہے، موت کتنا سکون ݙیندی ہے، زندگی وچ آزار کتنے ہن۔ دشمنیں دی بھیڑ وچ یوسف، کیویں پرکھوں جو یار کتنے ہن۔ نکھیڑا یار دا میری طبیعت راس نہیں کیتا، نکھیڑا یار دا میری طبیعت راس نہیں کیتا، کیویں آکھاں دوا دارو طبیبیں خاص نہیں کیتا۔ ساکوں علم ہا ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نہیں کیتا۔ ہوں آکھیے جان چاہیدی ہے، میں آکھیے جان بسم اللہ۔ ہوں آکھیے جان چاہیدی ہے، میں آکھیے جان بسم اللہ۔ ہوں کوں ہجھ ہئی، ساکوں پھر ہا، اساں بے آس نہیں کیتا۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑی میں توں، شکر ہے جو میں تیری تݙ تے وݙا کوئی ٹاس نہیں کیتا۔ ملیے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ، نفع نقصان دا کݙہیں وشواس نسے کیتا۔ حقدار کݙہیں حق ݙو الیسن میکوں لڳدے، اسمان تیݙے سر تے سٹیسن میکوں لڳدے۔ گو ساری عمر سوچیا نہیں جنہیں اپݨے لئی، نسلیں دے تحفظ لئی سوچیسن میکوں لڳدے۔ ہݨ لوک قلم نال محبت پن کریندے، ہݨ لوک قلم نال محبت پن کریندے، بندوخیں کوں بھکیسن میکوں لڳدے۔ حالات دی زد وچ ہے میݙا سید ستارہ، لالیاں وی میکوں ٹھنگے مریسن میکوں لڳدے۔ چٹ چڑھ کے ودے پیار دی تبلیغ کریندا ٻہوں، جلدی ہینکوں سولی تے چڑھیسن میکوں لڳدے۔ میں آپ چپ دا جݙاں کفن پا ویساں یوسف، ول شعر میݙے شور کریسن میکوں لڳدے۔ پوہ مہینہ یا اہاڑ تھی ڳیوں مرشد، موسمیں دی لتاڑ تھی ڳئے ہیں۔ پوہ مہینہ یا اہاڑ تھی ڳئے ہیں مرشد، موسمیں دی لتاڑ تھی ڳئے ہیں۔ تیݙے ہاسے تاں قیمتی ہاسے، تیں نکھیڑیے کٻاڑ تھی ڳئے ہیں۔ بکھ توں مندر دی کندھ اساریے سے، بکھ توں مندر دی کندھ اساریے سے، لوک آہدن کراڑ تھی ڳئے ہیں۔ تیݙے کیتے تاں راہ دا روڑا ہیں، جے جیݙے وی پہاڑ تھی ڳئے ہیں۔ کوئی نئیں سݨدا جہاں وچ، اللہ راسی دی دھاڑ تھی ڳئے ہیں۔ دشمنی کوں نبھا نبھا یوسف، دوستی وچ دراڑ تھی ڳئے ہیں۔ اے بھا ہے بچیوے آپ کوں، کوئی شخص محبت دی پناہ تاݨی نہ آوے۔ کہیں ویلے تیݙی مونجھ توں چو چو کے بھکیجاں، کہیں ویلے میݙے سینے توں ساہ توݨی نہ آوے۔ ڳالھے ہیں اتھاں آس ہے انصاف دی ساکوں، مجرم دا جرم جتھاں گواہ توݨی نہ آوے۔ نہ آوے محبت دی بلا ساݙے وسیب وچ، ٻلدی ہوئی چنگاری ہے کپاہ توݨی نہ آوے۔ اے کافی ہے احساس کیتس میݙی تباہی دا، میں معاف کیتے یار او جاہ توݨی نہ آوے۔ تھی ڳن میݙے خواب سوا کیجھی لڳی ہے، اے دوست میکوں تیݙی دعا کیجھی لڳی ہے۔ ہک لحظہ ہٹائے ہوں چنری دا پلو، آ ݙیکھ میݙے ہاں کوں ہوا کیجھی لڳی ہے۔ خود آپ خدا ݙینہہ حشر دے واضح کریسی، کربل دے مسافر دی وفا کیجھی لڳی ہے۔ کیا پچھدیں کیویں بھوڳ تے آئے ٻیٹھوں ربا، کیا آکھوں حیاتی دی سزا کیجھی لڳی ہے۔ مدت توں ملیائیں حال تاں ݙے جان دا ٹوٹا، ہاں سوڑ وچھوڑے دی بلا کیجھی لڳی ہے۔ چل پئی جے ڳالھ کتھائیں تاں ہر ڳالھ ݙسیساں، توں کیویں لڳیں تیݙی سخا کیویں لڳی ہے۔ یوسف میں ݙیکھ تے جینکوں ساہ گھنداں، میݙے توں پچھدے میݙی فوٹوں ݙسا کیجھی لڳی ہے۔ ونڄ پیار دا پاندھی پندھ کر ونڄ، ونڄ پیار دا پاندھی پندھ کر ونڄ، ہئی گاج اندھاریاں اوکھیاں ہن۔ گھر ݙیکھ تے اڄڑے اف نہ کر، محبوب دیاں داریاں اوکھیاں ہن۔ اے کھیݙ کھݙاری ٻہوں کھیݙین، اے کھیݙ کھݙاری ٻہوں کھیݙین، ہیں کھیݙ دیاں واریاں اوکھیاں ہن۔ سر بچ ڳئی ونڄ خیراتاں کر، میݙا یوسف یاریاں اوکھیاں ہن۔ تیݙی ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نئیں تھیندی۔ ساہ سک توں سڑدن سڑ پوون، سکرات دی نوکری نئیں تھیندی۔ چا گھنسوں کاسے واقف ہیں، حالات دی نوکری نئیں تھیندی۔ تیݙی ذات دے نوکر ہیں یوسف، کائنات دی نوکری نئیں تھیندی۔ ساکوں ہک ٻئے دے نال تھیوݨ ݙے، کہیں طرحویں کمال تھیوݨ ݙے۔ او نبھیسی تاں میں وی نئیں مردا، اڄ نکھیڑے دی ڳالھ تھیوݨ ݙے۔ ساکوں ہک ٻئے دے نال تھیوݨ ݙے، کہیں طرحویں کمال تھیوݨ ݙے۔ او نبھیسی تاں میں وی نئیں مردا، اڄ نکھیڑے دی ڳالھ تھیوݨ ݙے۔ گزرے ویلھے کوں یاد نئیں کرݨا، مونجھیں کوں نامراد نئیں کرݨا۔ ہݨ محبت دی ڳالھ نئیں کرݨی، کوئی نواں غم ایجاد نئیں کرݨا۔ امدے چھݨ چھݨ تیں تیݙا بھالا ہے، امدے عادت دے بعد نئیں کرݨا۔ ٻئے دے گھر کوں اڄاڑ تے یوسف، اپݨے گھر کوں آباد نئیں کرݨا۔ ٻئے دے گھر کوں اڄاڑ تے یوسف، اپݨا گھر آباد نئیں کرݨا۔ شیشے کوں پتھر نال ٹھکووݨ دا نتیجہ، معلوم ہئی نین ملاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے پیار نسے کریندے، ہݨ ݙیکھ گھدی زہر کھاوݨ دا نتیجہ۔ تیں کہیں نی ݙٹھے ڄبھیں تے نکراج چلدے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ ہتھ گھت تے گریبان کوں اساں حق گھنسوں ہݨ، ہݨ ݙٹھا ویسی دار کوں آوݨ دا نتیجہ۔ مرشد او ہتھوں لوݨ دے ٻک ٻرکی ڳئے۔ مرشد او ہتھوں لوݨ دے ٻک ٻرکی ڳیا ہے، اے نکھتے زخم ݙکھاوݨ دا نتیجہ۔